سي ئي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. روئان رن سپرين آيل ڪريان ڪيئن، مون کي چاڙهي چين ويو وڻجارو اوهيري. اهي منهنجا جوانيء جا ڏينهن ئي هئا، جڏهن سڄڻ سفر تي اسيا. اي جيجل مان ڪيئن ڪريان، جو روئان ٿي ته به پرين وڃڻ کان نٿا رهن. مون کي جيئري ئي چکيا تي چاڙهي، آگ ۾ ساڙي، وڻجارو ٻيڙي هاڪاري هليو ويو. نه سي تڙ هوڙاڪ نه وايون وڻجارن جون. نه سي تڙ هوڙاڪ نه وايون وڻجارن جون. سرتيون سامونڊين جا اڄ پڻ چڪيم چاڪ. مارينم فراق پاڙيچون پرينء جا. بندر تي نه اهي ٻيڙيون آهن، نه ڪي وڻجارن جون اهي رياڻيون ئي آهن. اي سرتيون اڄ منهنجي اندر ۾ سامونڊين جي ڦوڙائي جا ڦٽ پيا ڪڙهن. اي پاڙي واريون مون کي پرينء جي وڇوڙي جا سور ٿا مارين. وڃي وسري شال جو تون سودو سکيو، اڃا آئين ڪال پڻ ٿو سفر سنڀئين. اي ڍول شل توکي اهو وڻج وسري وڃي، جو تون سکيو آهين، اڃا ڪال مس آهين ته ايتري ۾ وري سفر لاء ٿو سنڀرين. سر نسريا پاند اتر لڳا او پرين، مون تو ڪارڻ ڪانڌ سهسين سکائون ڪيون. سر جي سلن ڳڀ جهليو آهي ۽ اتر جو واء لڳو آهي، اي ڍوليا تون موٽي اچ. اي ڀتار تو ڪارڻ مون انيڪ سکائون باسيون آهن. جيڪر اچي هاڻ ته ڪريان روح رچنديون، آيل ڍولي ساڻ هوند گر لڳي ڳالهيون ڪريان. هو جيڪر موٽي اچي ته ساڻس روح ريجهائيندڙ رياڻيون ڪريان. اي جيجل مان هوند پرينء سان کلي گلي لڳي ڳالهيون ڪريان. آيل ڍولي ساڻ اچي ته جهيڙيان، لائي ڏينهن گهڻا مون سين ڪيئي ٿورڙا. اي امڙ پرين اچي ته ساڻس جهيڙو ڪريان ۽ چوانس ته مون سان ٿورن ڏينهن جي ڪري وڃي گهڻا ڏينهن لاتئي. چمڪيون چوڌار ڌڄون ڌاڙي چنجون، ماء سامونڊي آيا سسين ڪري سينگار، انهن جي پچار ڪالون ڪر ڪانگ ڪري. شاهوڪارن جي جهازن جون جهنڊيون چوطرف پيون جهولن. اي جيجل اڄ سامونڊي انيڪ سينگار ڪري ڏيساورن تان موٽيا آهن. ڪانگل کي ڪالهه کان وٺي انهن جي وائي وات آهي.